Bonjour mes élèves, on se retrouve dans une nouvelle séance. اليوم غنشوفوا une leçon de conjugaison اللي عندنا في la page 50. Avoir et être au présent de l'indicatif. كما كنعرفوا avoir et être ce sont des verbes كنستعملوهم أيضا comme des auxiliaires أفعال مساعدة في le passé composé. يعني غادي نصرفوهم ولا غنشوفوا يعني الزمن ديالهم هو le présent de l'indicatif يعني الحاضر. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. Amina a 10 ans. ياك Amina a 10 ans. Il est en 4e année. يعني عندها 10 سنين وهي في السنة الرابعة. Elle a beaucoup d'amis. ولديها أصدقاء يعني كثيرين. Quel âge Amina a-t-elle؟ يعني أمينة شحال عندها في العمر ديالها؟ أمينة a 10 ans. أمينة a 10 ans. En quelle classe est-elle؟ يعني هي في أين قسم؟ Elle est en 4e année. Elle est en 4e année. Elle est en 4e année يعني في السنة الرابعة. Je réfléchis et je comprends. دابا غادي نبداو في الدرس ديالنا غنبداو كنفهمو شويه بشويه. Relève le groupe nominal sujet dans la première phrase. غنمشيو للجملة الأولى وغنستخرجوا الجروب نومينال sujet يعني الفاعل في الجملة الأولى. أمينة a 10 ans. هذه هي الجملة الأولى. فين هو الفاعل هنا؟ هو أمينة. صافي أمينة هو لو sujet. غنكتبوه هنايا. أمينة. داكوغ هو لو sujet ديالنا. هنايا deuxième question, quels sont les verbes dans la première et dans la deuxième phrase؟ شنو هما الافعال اللي عندنا في الجمله الاولى والجمله الثانيه؟ الجمله الاولى فين هو الفعل هنا؟ هذا قلنا الجروب نومينال سوجي، الفعل هو ا. الجمله الثانيه فين هو الفعل؟ هو الي en 4e année. هي الجمله الثانيه الفعل هو اي. صافي غنكتبوه بعدا غندوزو السؤال الثاني. قلنا لا بروميير فراز غادي نكتبو هنا ا هو الفعل وفي الجملة الثانية هو اي. Quel est l'infinitif de chacun d'eux؟ شنو هو الانفينيتيف ديال ا والانفينيتيف ديال اي؟ كما ديجا شفنا الانفينيتيف هو قلنا الفعل قبل ما يتصرف avant la conjugaison يعني كيفاش كيكون في الحالة الأصلية ديالو. ا هو شنو هو الانفينيتيف ديالو؟ هو avoir و اي هو être. شتي قبل ما يتصرف ويرجع ا وهذا قبل ما يرجع اي كان être. الانفينيتيف ديالو هو être وهذا avoir. صافي هذا هو السؤال الثاني. à quel temps sont-ils conjugués؟ يعني فاش مصرفين اين زمن؟ ا و اي هما c'est le présent de l'indicatif. d'accord غادي تكتب au présent ou bien ils sont conjugués au présent de l'indicatif يعني في الحاضر. صافي au présent de l'indicatif. réécris la première phrase en commençant par je. دابا غادي نعاود نكتب الجملة الأولى وغادي نبدا بجو. في بلاصة أمينة في بلاصة هاد أمينة غنحيدها وندير جو. صافي جو وبما انني غنبدل السوجي شنو غادي نبدل؟ حتى لا كونجوغاسيون غادي يتصرف يعني حتى الفيرب غادي تبدلو لا كونجوغاسيون ديالو. بحال هنا ا ما غاديش تبقى ا، غادي نصرف لو فيرب افوار في لا بروميير بيرسون. شنو كنقول؟ عندي لاج ديالي ملي كنبغي نهضر على لاج كنقول جي انا جي 10 ans. tu as 10 ans. لديك
10 سنين ولا عندك 10 سنين. il ولا elle a 10 ans. بحال دابا هنا أمينة a 10 ans. فهمنا؟ هنا جو شنو غادي ندير؟ جي، يعني صرفت افوار مع لا بروميير بيرسون ديال السينغولير. جي 10 ans. شتي؟ La deuxième question. Réécris la deuxième phrase en remplaçant elle par nous. دابا الجملة الثانية شنو فيها؟ elle est en quatrième année. غنحيدو هاد elle ونديرو في بلاصتها نو. كيفاش غادي يرجع الفعل؟ شنو غترجع هنا؟ نو le verbe être. يلا صرف لي le verbe être au présent. Je suis, très bien. Tu es, il est, elle est, nous sommes, très bien. Nous sommes, vous êtes, ils sont, elles sont. دابا غادي نحيدو هاد elle وغادي نديرو نو. غتولي نو nous sommes وتكمل la phrase nous sommes en quatrième année. شتي هنا بغا يبينولك بان كل ما تبدلات لا بيرسون كتبدل لا كونجوغيزون ديال لو فيرب. هنايا conjugue le verbe avoir et le verbe être au présent de l'indicatif. غادي تصرف avoir في لو بريزون. avoir شنو كنديرو له؟ j'ai, tu as, il ولا elle est là. nous avons, vous avez, il pluriel ولا elles ont. صافي هذا avoir. دابا غادي نديرو لهم هنايا بغاو être نديرو لهم être شنو كنديرو لها؟ je suis, tu es, il ولا elle est. فهمنا؟ كنديرو nous sommes, vous êtes, il ولا elle ديال pluriel elles sont. صافي هادو خصكم تكونوا حافظينهم في البريزون. داكوغ ساهلين وبهم يعني كيتحتاجوا بزاف في لي فراز في لا برودكسيون دو ليكري وبزاف د الحوايج. صافي هادو هما افوار و اتر حنا درناه لهم. هذا افوار وهذا اتر. افوار هي بحال كنقول عندي ولا لدي ولا. داكوغ جي دي جوي عندي الالعاب. جي دي زامي عندي اصدقاء. بحال جي 10 ans, j'ai 14 ans. D'accord? Je suis بحال كنقول انا je suis malade. انا مريض. tu es, il est. فهمنا؟ ندوزو دابا جو روتيان. هنا جو روتيان داير لك لو فيرب être و avoir. خصك تضبطهم وتحفظهم. صافي le verbe avoir au présent de l'indicatif هي j'ai, tu as, elle a, nous avons, vous avez, ils ont, elles ont. Je suis, tu es, il est, elle est, nous sommes, vous êtes, ils sont, elles sont. D'accord? غادي ندوزو نخدمو لي زيكزارسيس وغادي تفهموا اكثر. تفهمنا؟